عمارت ہے نا، ایندا کوئی ایرا ہی ہے؟ جیڑھی دین اسلام دی عمارت ہے، ول ایندی کوئی دیوار ہی ہے، ول ایندی کوئی چھت ہی ہے، ول ایندا کوئی دروازہ ہی ہے؟ میرے مصطفیٰ کریم دی خدمت وچ آکھا ڳیا، حضور، ول ایں عمارت کوں جو کھڑا کیتا ڳئے، آخر کیندے سہارے تے کیتا ڳئے؟ نبی سئیں دی ذات پاک فرمائے، جیڑھا میݙے دین دا ایرا ہی وے، میݙا صدیق ہی وے۔ اللہ اکبر۔ اور جیڑھی دیوار ہی وے، او عمر بن خطاب ہی وے۔ جیڑھی اتے چھت ہی وے، اے عثمان غنی ہی وے۔ جیڑھا ٻاہروں دروازہ ہی وے، اے علی ہی وے۔ جیڑھا وچ شہر ہے، اے محمد نبی ہی وے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی زبان مبارک توں جیڑھے اے لفظ آئے ہن، ایندے اندر کمال ہے۔ اور سرکار دی پاک بارگاہ دے ادا تھئے ہوئے جملے کجھ ایں انداز نال مشتمل ہوندن کہ خالق دی ذات پاک فرمایا، میں رب بے نیاز ہاں، بغیر سہارے تے کھڑا ہے، مگر ایندا سہارا صرف اپݨے تک کھڑا ݙتم۔ اے اختیار اپݨے تک نہیں رکھا، بلکہ میں اپݨے رب، اپݨے محبوب بندیاں کوں عطا کیتے۔ اللہ کیکوں ݙتے وے؟ اللہ فرمایا، جݙݨ میں رب کہیں چیز دے کرݨ دا ارادہ کریناں نا، تے ول میں رب چیزاں کٹھیاں کر کر تے، مٹیریل بݨا تے، گندھ کے، مل کے، بلوڑ تے میں رب نہیں بݨیندا۔ جݙݨ کہیں چیز دے بݨاوݨ دا ارادہ کریناں، انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ میں لفظ رب کن استعمال کریناں چا تے چیز تھی ویندی ہے۔ اللہ سئیاں، اے ول جیڑھا اختیار تہاݙا ہے، اے اپݨے کول رکھے وے۔ خالق دی ذات پاک فرمایا، ول اختیار اپݨے کول نہیں رکھا، بلکہ اپݨے محمد دے غلاماں کوں ݙے چھوڑے۔ ہݨ اللہ سئیں بغیر سہارے تے کھڑا ہے، مگر ہک ݙو پتھر ایں جہان اچ اڄ ایہو جئے وی کھڑن، جیکوں محمد کھڑا ہے۔ اللہ اکبر۔ جیکوں مصطفیٰ کھڑا ہے۔ ݙو پتھر اڄ وی ہیں دھرتی اتے کھڑن، جیکوں رب دے محبوب کھڑا ہے۔ ایں آسمان کوں خدا کھڑا ہے، مگر ہیندے تلے ݙو پتھر کھڑن جیکوں محمد مصطفیٰ کھڑا ہے۔ اچھا، ہک پتھر کیسا ہے کہ جیلے سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات پاک معراج دی رات کوں جیلے بیت المقدس یا بیت المقدس دے اندر پہنچے ہن کہ جیکوں احمد ندیم قاسمی اپݨی زبان وچوں ہک لفظ ایں کر تے آہدن کہ ایک بار طیبہ سے اور بھی فلسطین کو آ، ایک بار اور بھی طیبہ سے فلسطین کو آ، راستہ دیکھتی ہے مسجد اقصیٰ تیرا۔ اللہ اکبر۔ آپ فرمیندن کہ اللہ دے محبوب جیلے نماز پڑھا گھدی ہئی اور تمام اللہ دے محبوب برگزیدہ انبیاء اور رسل عظام نے اقتدا دے اندر نماز ادا کر گھدی ہئی، تے ٻاہروں ہک پتھر ہئی، جتھاں جبریل امین علیہ السلام اپݨا نوری پر مار تے اتھاں سوراخ کر تے اوں براق کوں آ کے ٻدھ چھوڑا ہئی۔ اللہ اکبر۔ جیڑھی براق ٻدھی ڳئی ہئی، ٻدھیندی تاں او ہے جیکوں بھڄݨ دا خطرہ ہووے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ سرائیکی دی ہک مثال ہے، تساں وݙے سیاݨے ہیوے، تساں منجھ گھن آندے وے، ول منجھ جیلے بھاݨے چوں گھن آؤ یا منڈیاں چوں گھن آؤ، تاں ول اپݨے قلعے تے آ تے چھوڑ نہیں وے ݙیندے، بلکہ اوکوں ٻدھ کھڑیندے وے۔ میں کیونکہ پیر ہاں، اساں جیلے ٻئے پاسوں ککڑی گھن آنے ہیں، ول اپݨے گھر اچ چھوڑ نہیں ݙیندے۔ اساں ایویں ہی ݙسیسوں ہݨ جیڑھا ساݙے نال ورتݨ ہے، تساں منجھیاں آلے وے، اساں ککڑیاں آلے۔ تاں ہیں وجہ واسطے حالی میں او پیر منجھیاں آلا تاں بݨا کائنی بھئی، آپ ہی آساں پیا تے پچھوں ڈالے ہی لݙائی آساں۔ اے تاں نہ ہووے ول پیر جو لنگھ تے آوے تے پچھوں ٻیلی پیری آکھی ونڄن، پیرا ہݨ جو آئیں اللہ کرے ول نہ آویں۔ ساکوں اوہو جیہاں بچر پیر نہیں چاہیدا جیڑھا لوکاں دے ڈھانڈیاں کوں ݙیکھے اور لوکاں دے مالاں کوں ݙیکھے۔ کائنات اے، ساکوں او پیر چاہیدا ہے جیڑھا مرید بدبخت کوں ݙیکھے تے محمد دا سچا غلام بݨا چھوڑے۔ اللہ اکبر۔ تے جیلے بندہ کہیں دے گھر اچ پہنچدے، کوئی تحفہ گھن تے ککڑ دی صورت اچ آندے، تاں میرے خیال تے ککڑ جیلے گھر اچ آ کھڑدی، اوکوں کلہا نہیں چھوڑیندے، ہک ݙو ݙیہاڑاں ٻدھیندن تاکہ اے گھر دی قلعے دی ہیلکی تھی ونڄے۔ ہݨ تہاݙے کول پچھداں، اے براق تاں تانگھ ای محمد دی رکھی کھڑا ہئی، ٻدھا کیوں ہانے؟ اللہ اکبر۔ انتظار ای مصطفیٰ کریم دی ہئی، ول آخر ایکوں اوں پتھر نال ٻدھا کیوں ڳیا ہئی؟ اللہ دی ذات پاک نے فرمایا، اے میکوں ہی پتہ ہے محبوب واسطے انتظار کیتا ڳئے، بݨا ہی محبوب واسطے، بݨایا ہی محبوب واسطے ہم۔ پر محبوب اے گھن کے آوݨ والا ہے جبریل، جبریل تمام نوری فرشتیاں دا سردار، جیکوں لقب ݙتم سید الملائکہ۔ متاں قیامت دے قرب وچ کوئی لنڈا جیہا مولوی اپݨی زبان وچوں آکھ ݙیوے، جبریل میرے محمد دا استاد ہئی۔ میں رب ایہو کجھ ݙسݨا چاہنا ہم، جیڑھا استاد ہوندے سواریاں کائنی ٻدھیندا ہوندا، ہمیشہ جیڑھا نوکر ہوندے محمد دیاں سواریاں اوہو کھڑا ٻدھیندا ہوندا۔ اچھا، جیڑھے پتھر دے نال آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی سواری کوں ٻدھا ڳیا ہئی، جیلے سائیں نماز پڑھا تے واپس آئے نا، تے سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام سرکار دی پاک بارگاہ وچ عرض کیتا، سوہݨا، براق تیار ہی ہے۔ اللہ اکبر، سواری تیار ہی ہے۔ تے میرے خیال دے جیلے سائیں ٻاہر نکلدے تے ڈرائیور میرے خیال دے سلف ماری کھڑا ہوندے، تے گݙی کوں چھنڈک پھوک کیتی کھڑا ہوندے، تے ول او نوکر آکھ ݙیندے، ڈرائیور آکھ ݙیندے، بس تساں ٻاہو تے میں ول گاݙی کوں ٹوراں تے ول منزل تک پہنچاں۔ تے میرے خیال تے ڈرائیوراں دے نخرے کائنی ہوندے تے نوکراں دے نخرے کائنی ہوندے۔ او محتاج مالکاں دے ہوندن۔ مالک کوں جیڑھی موڑ موڑن، اݙاہیں مڑسن، جݙے گھن ونڄن، اݙاہیں ویسن۔ جیلے براق نبی سائیں واسطے ہئی تیار، اتنا عرصہ تھی ڳیا ہئی، سائیں دی تانگھ رکھی کھڑی ہئی۔ جیلے سائیں ہیندے اتے پیر رکاب وچ پا تے ٻاہوݨ لڳے نا، تے ایہا کݙ پئی۔ اللہ اکبر۔ چلو، ایکوں میں کݙ ایں وجہ واسطے آکھے، تہاکوں سمجھ آ ونڄے، مولوی دی تقریر دا جملہ تہاکوں پک ونڄے۔ اے کݙی نہ ہئی، ایں نخرہ کیتا۔ ایں جیلے نخرہ کیتا تے جبریل ایکوں کھنگورا مار تے فرمایا، اݙے تانگھ رکھدی ہیں، محمد میݙے تے سوار تھیوے۔ اڄ جیلے سواری تھیوݨ دا وقت ہے، اڄ ول کݙدی کیوں ہیں؟ اوں آکھے، کݙدی نمی، کجھ منویندی ہاں۔ اڄ ہی تاں وقت ہے محبوبہ کولوں منواوݨ دا۔ اوں آکھے، کیڑھی شے منویسیں؟ اوں آکھے، ݙساواں؟ اوں آکھے، جی ہاں۔ فرمایا، آخر میݙی اتنی انتظار ہئی، اتنی انتظار دے بعد آخر محبوب دے ہیں وقت دے انتظار واسطے کھڑی ہم، اڄ کجھ نہ منواواں؟ پاک نبی دی ذات پاک ایندے کول پچھا، ݙسا، اڄ کیڑھی چیز توں منواوݨا چاہندی ہیں؟ عرض کریندی ہے، سوہݨا لڄپال، اڄ تساں رب دی پاک بارگاہ چ ونڄو، سواری تے چڑھ تے ونڄو، غریب امت جیلے قبراں چوں اٹھیسی، میدان قیامت وچ ویسی، سوا نیزے دے اتے سورج ہوسی، زمین تانبے دی بݨ چکی ہوسی، آخر امت دی تاں تہاݙی موجود ہے۔ میرے پاک نبی رب دی پاک بارگاہ چ عرض کیتا، الہ العالمین مولا، میں تہاݙی پاک بارگاہ چ عرض کرینا، میں تہاݙی پاک بارگاہ سواری تے چڑھ تے آواں، میری امت قیامت دے میدان وچ کیویں آسی؟ رب دی ذات پاک فرمایا، اے کریسن قربانیاں، قربانی دے جانور کریسن ذبح، پر اوندا کھاسن گوشت۔ جیلے قیامت دے میدان وچ قبراں پھٹسن، اے قبراں چوں اٹھیسن، بعد وچ قربانی دے جانور سواریاں بݨ تے پہلے۔ اگر صدقے تھی ونڄاں محبوب مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات مبارکہ توں، سائیں ایں پتھر دے اتوں رکاب وچ پیر پا تے جیلے سواری دے اتے چڑھے تے اے براق اپݨی منزل دی طرف رواں تھئی، ٹری، اپݨی منزل دی طرف چلی تے جیڑھا پتھر نبی سائیں دے قدمین پاکاں نال مس تھیا ہئی، اے پتھر ہی اݙ پیا۔ اے پتھر اݙ پیا۔ اے لفظ ٻولو چا، پتھر اݙ پیا۔ سائیں جیلے پتھر دی ہوا کوں محسوس کیتا تے سرکار دی ذات پاک فرمایا، اے حجر، اے ݙسا، توں تاں ساکن ہاویں، تیݙے تاں حرکت کائنا ہئی، تیں تاں چلݨا ہی کائنا ہاویں، مگر میݙے پچھوں محو پرواز کیوں ہیں؟ تاں پتھر نبی سائیں دی پاک قدمین پاکاں دی برکت نال عرض کریندے، سوہݨا، واقعی میں بے جان ہم، میݙے اچ جان کائنا ہئی۔ سرائیکی چ آکھاں چا، میں مویا ہویا ہم۔ سبحان اللہ۔ میں مویا ہویا ہم، میݙے اچ زندگی کائنا ہئی، نہ میں جیندا ہم۔ پتھر ہمیشہ مردے ہوندن، جیندے کائنی ہوندے۔ پتھر کوں ہک جا تے رکھو چا، میرے خیال دے 100 سال دے بعد ہی پتھر اتھائیں پیا ہوسی، ٹرسی کائنا۔ پر جݙݨ دا اے علاقہ ڈاڈھم دا کروڑ روپے مرلے دا تھئے، تے جیڑھا کراڑ پتھر پور دے ڳئن، ہݨ ٹرا دا اوہو ہی پئے۔ اللہ اکبر۔ ہݨ تاں پتھراں دی کمال ہے تے پتھراں دی وی کرامت ہے۔ اے بغیر ریموٹ دے ہی ٹردے ودن۔ تے صدقے تھی ونڄاں، اے بغیر کہیں حرکت دے ہی ٹردے ودن۔ اے جیویں جیویں پتھر ٹردا آسی، زمین دا ٹوٹا ہی زیادہ ولیندا آسی۔ ملکو یاد رکھائے، جے پہلے والے ݙاݙے بابے ہیں زمین دے ٹوٹے کوں اتھائیں رکھ کے ڳئن نا، تے چا تے اساں ہی کائنی سے ونڄݨے۔ اڄ اوں پتھر کوں نہ ٹورا ہے، اگر پتھر کوں ٹور گھدو ہے، یاد رکھائے، کہیں دی قبر کھلی تھی۔ تھیسی، کہیں دی سوڑی تھی پوسی۔ تے قبر واسطے رب دی پاک بارگاہ وچوں جواب ملدے، موت حق ہیوے، قبر شک ہیوے۔ اگر ساری زندگی تساں جائیداد تے مال کوں پکڑا چا، میں رب دی پاک بے نیاز کہ میری مرضی قبر ݙیواں، میری مرضی کئی مربعیں کوں لاوارثا کہیں دے قبرستان دفنا ݙیواں۔ اڄ وی میری مخلوق نال ترس چا کراہیں، مرݨ دے بعد ذلیل و رسوا کائنا کریساں، جسم وچ روح کڈھویساں، بعد وچ محمد عربی دا دیدار پہلے کروا چھوڑیساں۔ پتھر میرے مصطفیٰ کریم دے قدمین پاکاں دی برکت نال عرض کریندے، ہم تاں مویا ہویا، پر سوہݨیا اݙدا تہوں پیاں جݙݨ دا قدم تہاݙا ہے۔ اللہ اکبر، پتہ چل ڳیا جیڑھی جاہ اتے سائیں قدم چا رکھن، اللہ مردیاں کوں وی زندہ کر چھوڑیندے۔ اوندی ہک سوہݨی جئی مثال ہے، سیدی حضرت موسیٰ علیہ السلام رب دی پاک بارگاہ وچ مخاطب ہن کوہ طور دے اتے۔ اور اقبال فرمیندن، عجب دستور الفت ہے، کرے کوئی بھرے کوئی۔ اللہ اکبر۔ آپ فرمیندن کوہ طور دے اتے رب دی پاک بارگاہ چ عرض کیتی نے، مولا، جتنا کجھ علم فضیلت میکوں عطا کیتی وے، کہیں ٻئے کوں وی ݙتی وے؟ اللہ دی ذات پاک فرمایا، جتنا علم تہاکوں ݙتے، ایندے وچ میری مخلوق وچ ہک ایسا بندہ ہے کہ جیڑھا اوکوں ݙتے ول تہاکوں کائنی وی ݙتا، اور جیڑھا علم تہاکوں ݙتے ول میں رب اوکوں محروم کر چھوڑے۔ آپ فرمایا، مولا تیݙا بندہ کتھاں ہے؟ آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، خدا تعالیٰ دی ذات پاک فرمایا، میݙا او بندہ اڄ وی ہیں صفحہ ہستی دے اتے زمین تے موجود ہے۔ آپ فرمایا، اگر اللہ تیݙے اوں بندے کوں ملݨا چاہواں، ملاقات تھی پوسی؟ اللہ دی ذات پاک فرمایا، گھر ٻیٹھے تاں میں نہیں ملویندا، جے بندے کوں لبھݨا چاہنے تاں ول گھر چھوڑݨا پوسی، بندہ مل پوسی۔ اڄ وی میرے خیال ہے بندے کوں گھر وچ ٻیٹھی ہوئی چیز مل پوے، بندہ قدر تاں نہیں کریندا۔ اے بابے کول پچھو، بابا تاں زمین بݨائی کیویں؟ اے بابے کول پچھو، اے جیڑھی بھوں والی کوٹھی بݨائی ہے، اے بݨائی کیویں ہے؟ اے بابے کول پچھو، اے جیڑھی بھا والی کوٹھی بݨائی ہے، اے بݨائی کیویں ہے؟ اے بابے کول پچھو، جیڑھے کوٹھے دے اُتے کوٹھا لڳا کھڑے، ایں بابے آ کوٹھے کوں بݨایا کیویں ہے؟ بابے کول پچھو، اے زمین دا ٹوٹا بݨایا کیویں ہے؟ بابے دیاں ہݙاں اچوں اڄاں ہی او آوازاں آندیاں ہن۔ تے بابے دی قبر اڄاں ہی ہلدی ہے، مگر جیلے پتر کوں بݨی بݨائی چیز مل ونڄے، تاں میرے خیال دے ہک سروں جیلے ویچݨ کھڑدے، آخری سرے تک او رڑک چھڑیندے، نکار ہی نہیں ݙیندا۔ اے بابے دی قبر ونڄ کے پٹ تے پچھ، جیڑھی زمین واسطے تیں ٹوٹے کر کر تے اپݨے پیٹ اتے سوبیاں ٻدھ تے لوݨ مرچاں دی چٹنی بݨا بݨا تے تیں اولاد کوں ݙتا ہئی، اڄ اوندے وارث کوئی ٻئے بݨ ڳئے نی۔ میرے خیال دے اوندیاں آوازاں نکلدیاں ہوسن۔ اللہ فرمایا، میں رب ݙیوݨا چاہواں، بے نیاز ہاں، پر میں رب دا ݙیوݨ دا انداز کجھ اے ہے، جیلے ݙینا ول وی ازمینا، جیلے گھننا ول وی ازمینا، پر میں رب ݙیکھݨا چاہنا، اے گھن کے خوش ہن یا ݙے کے خوش ہن۔ مگر جیلے رب ݙیوے ول وی اوندے اتے راضی رہو، جیلے گھن گھنے ول وی راضی رہو۔ زمین دا عشر جو نوھے ݙتا، مکڑی اللہ سئیں بھیڄ نہیں چھوڑی۔ ہیں؟ فرمایا فصل چائی ٻیٹھن، ونواڑ وہائی ٻیٹھن۔ اے ہݨ ݙوس نکلا پئے، بیج ݙاڈھی مہانگا ہے۔ مستاجریناں شودیاں اڳلے سال دی بھری ٻیٹھن، ݙتی ٻیٹھن۔ ونڄ مکڑی، انہاں جو نہیں ݙتا، انہاں کیا سمجھے دھوں اندھار ہے، ونڄ ہک حق وصول کیتی آ۔ پر کیڑے مکوڑیا ہک کریں، اݙے نہ ونڄے جنہاں ݙتے۔ اݙے نہ ونڄے جنہاں ݙتے۔ ول جیلے اتھاں آئیے تاں ول کاکیاں پتہ کیا کہ ڄݨے وڄاؤ پیپا۔ ہیں؟ جیلے وڄن پیپے، کوئی سیاݨی آئی، اوں کونے تے اٹھیے تے ٻئے کونے تے ٻہہ ڳئی۔ اوں کونے تے اٹھیے تے ٻئے کونے تے ٻہہ ڳئی ہے۔ میں تہاݙے کول پچھداں، رب فرمیندن، میں رب دا وعدہ ہے، اڄ ہی میݙا حق میکوں ݙیو چا، تہاݙے رڑھاں دی حفاظت وی آپ کریساں، تہاݙے ایمان دی حفاظت وی میں رب آپ کریساں۔ حضرت سیدنا عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ سئیں، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سئیں دے پوترے ہن۔ آپ والی بغداد ہن، بغداد وچ آپ امیر ہن، تے آپ دے ہی خلافت دے وقت دے اندر مکڑی آ ڳئی۔ ٹڈی، مکڑی، مکڑی آ ڳئی۔ کیا آئی؟ سارے لفظ ٻولو چا۔ میں سبحان اللہ کہنا مجبور کریساں، ایہو لفظ الویساں چا، تے تساں لڄ پلواہے چا تے لڄ پلاہے چا۔ اللہ اکبر۔ جیلے ٹڈی آ ڳئی، مکڑی آ ڳئی، تاں ساری فصلاں رڑک ڳئی، ساریاں کوں کھا ڳئی۔ مگر ہک مربع ایہو جیہاں ہئی، جیندے فصل اچ وڑی نہ، ٻنا ٹپی نہ، پتر کوں چکھس تاں چکھس، سنگھس ہی نہ۔ حتیٰ کہ تے جیلے نہ کھادوس نہ ڳئی، باقی ساریاں کوں کھا ڳئی۔ سارے کاکے چلدے چلدے اوں کاکے کول پہنچ ڳئے۔ اوں آکھیا، وئے اے ݙسا، جیڑھی تیں دوائی ملی ہئی ایں مکڑی دے بچاؤ کولوں، او جیڑھی تیں ملی ہئی، کم از کم ساکوں ہی ݙسیں چا، جیویں تیݙی فصل بچ ڳئی ہے، ساݙی تاں بچ ونڄے ہا۔ اوں آکھیا، میں دوائی ملی کائنی۔ سبحان اللہ۔ اوں آکھیا، کمال ہے، ہݨ توں ساݙے اڳوں کوڑ مریندیں، دوائی تاں ہئی جیندی وجہ نال تیݙا ٻنا ہی نہیں ٹپی۔ اوں آکھیا، میݙے کول کائنی۔ اوں آکھیا، تیݙے کول ہے سہی، لکائی ٻیٹھیں، ݙسیندا نہیں، چھپائی ٻیٹھیں۔ اساں ایویں کریندے ہیں، اساں اپݨے امیر کوں شکایت ݙیندے ہیں۔ اوں آکھیا، ونڄ ݙیو، میں کوئی ݙردا ٻیٹھاں، میں سینہ تاݨ کے جواب ݙیساں۔ حتیٰ کہ جیلے سارے چلے ڳئے امیر دی خدمت دے اندر، عمر سائیں جی، آپ نے فرمایا، حضور، ساری مکڑی آئی ہے عذاب دی صورت دے اندر، فصلاں کھا ڳئی ہے۔ ہک بندہ جیندے مربعے کوں کجھ ہی نہیں سی آکھا، ایندے کول پچھو، ایندے کول جیڑھی دوائی ہے، ساکوں ہی ݙسے ہا چا، چلو اساں ہی اپݨی فصل کوں بچا گھنوں ہا۔ آپ فرمایا، عدالت وچ بندے کوں پیش کیتا ویندے۔ جیلے عدالت وچ پانڈھا آ ونڄے نا، ول ڳے کرو۔ ہاں، ول ڳے کرو۔ چاچے شہباز شریف کوں سݙے نے، ول او نہیں ڳئے، ول سارے اݙاہیں ڳئے تے۔ آکھے، چلو تساں نہیں آندے، ول اساں سارے گھنݨ آ ڳئے۔ خیال کیتے کرو، جے او گھر نہیں ٻہہ سڳدا نا، اساں کیڑھے باغ دی مولی ہیں؟ اݙوں کانڈھا آ ڳئے ونڄے تاں ول چلے ڳیا، ول ونڄ کے سݨ آیا، سزا عذاب ہووے بھڳت آیا، واپس آ ڳیا۔ جے رب دے مقبول بندے بݨنا چاہندے وے، اڄ ہی رب دی پاک بارگاہ چ جھک ونڄو۔ عذاب عدالت وچوں سݙ کائنا آسی، اگر سݙ آسی تاں محمد دی خدمت وچوں آسی۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، اچھا؟ انہاں آکھیا، جی ہاں۔ او شخص حضرت عمر بن عبدالعزیز سائیں دی خدمت وچ پہنچے۔ جیلے آپ دی خدمت وچ پہنچے، آپ نے اوندے کول پچھا، آپ نے فرمایا، وے کاکا؟ انہاں آکھیا، جی۔ آپ نے فرمایا، میں سݨے ساری تیݙے علاقے دی فصل کھا ڳئی ہے۔ انہاں آکھیا، جی ہاں۔ آپ فرمایا، تیݙی فصل؟ انہاں آکھیا، شکر تے الحمدللہ، پاتر کوئی کجھ کہہ نہیں سی آکھا۔ آپ فرمایا، میں سݨیا تیرے کول دوائی ہئی، کم از کم انہاں کاکیاں کوں دوائی ݙسے ہا چا۔ انہاں آکھیا، حضور، اساں ݙسیندے رہے، انہاں ملی نہیں۔ اساں ݙسیندے رہے، انہاں استعمال نہیں کیتا۔ اساں انہاں کوں چیک چیک کے چمے آلی نبھارا ݙسے، انہاں استعمال نہیں کیتا۔ قل خوانیاں تے چیک چیک کے آکھے، انہاں استعمال نہیں کیتا۔ اساں عیداں دے موقع تے چیک چیک کے آکھے، انہاں استعمال نہیں کیتا۔ انہاں آکھیا، حضور، قسم بخدا، اوں ذات دی قسم جیندے قبضہ قدرت ساݙی جان ہے، ساݙے کول ہوندی اساں دوائی استعمال کروں ہا، انہاں ݙسا کائنی، ساݙے کول ہئی کائنا۔ آپ نے فرمایا، عدالت تہاݙی ہے، اے ہن میݙے مدعی اور میں انہاں دا ملزم۔ اگر آپ دی خدمت وچ جواب ملے، میں جناب دی خدمت وچ جواب ݙیوݨا کہ کیا؟ آپ نے فرمایا، جواب یا قرآن وچ ݙیساں یا محمد دے فرمان وچ ݙیساں۔ انہاں آکھیا، نہیں۔ فرمایا، رب دا فیصلہ، وآتوا حقہ یوم۔ رب دی ذات پاک فرمایا، جیلے زمین دی فصل چا گھدا ہے، ہر رب دا حق رب دی پاک بارگاہ وچ پیش کرے۔ اللہ سائیں دی ذات پاک فرمایا، جیڑھا زمین دا حق میری پاک بارگاہ وچ پیش کریسی، ایندی فصل اتے عذاب کائنا بھیجیساں، حفاظت وی آپ کریساں، رزق قیامت تک میں رب آپ ݙیساں۔ استعمال نہیں میں کیتا، ہئی ہئی۔ مگر قربان تھی ونڄاں میں حضرت سیدنا عمر بن عبدالعزیز سائیں دی خدمت۔ رب دی پاک بارگاہ وچ اتنے مقبول تے محبوب۔ آخر انسان تاں اساں ہی ہیں، مال تاں وصول کر ٻیٹھے ہیں، پر رب دی بارگاہ وچ ݙیوݨا مقبول نہیں سے کیتا، پسند نہیں سے کیتا۔ اللہ فرمایا، ہئی سہی، مزہ تاں ہئی، استعمال کرو ہا چا نا، میری راہ وچ ݙیو ہا چا، تہاݙا داݨہ دا داݨہ، تہاݙے پاتر کوں کجھ نہ کھواواں ہا۔ مولا وجہ کیا ہے؟ فرمایا، جیندی حفاظت وی خدا کرے۔ جیندی حفاظت وی خدا کرے۔ مگر صدقے تھی ونڄاں نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے پاک فرمان توں، اللہ دے قرآن توں۔ کیسا پیارا قرآن ہے یار۔ اڄ وی قرآن ساکوں کیا درس ݙیندے۔ ذرا آؤ تاں سہی، میکوں سینے نال لاؤ تاں سہی۔ اڄ تاں میرے خیال دے بابا مردا پیا ہووے، قرآن پڑھدے ہوئے رہن کہ بابے دی روح جلدی قبض تھی ونڄے۔ قرآن اعلان کریندے، صرف میکوں مرݨ واسطے رکھی۔ ڈھانڈ ہے میرے خیال دے مہارا بڑا وے، قرآن ہوں ویلے چینے آئے۔ مہارا بھڄ ونڄے۔ بھیݙ ٻکری منجھ کوں بچاوݨا ہووے، میرے خیال دے پنچایت وچ قرآن چا چینے آئے۔ کیا منجھی دے جانوراں کوں بچاوݨ واسطے قرآن آیا ڳئے؟ رب دا قرآن اعلان کریندے، اگر پلے میکوں تیں ٻدھ کیتا نا، میرا فیصلہ ہی قبر وچ بعد وچ ویسیں، تیرے واسطے روشنی بݨ تے پہلے تیرا انتظار کریساں۔ ایں وجہ واسطے حضرت عمر بن خطاب، حضرت علی المرتضیٰ مشکل کشا، شیر خدا تاجدار علاتا رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی خدمت دے اندر عرض کیتا ڳیا ہے، حضور اے ݙسو، اساں سݨے سے قبر کیڑیاں دا گھر ہے، وحشت دا گھر ہے۔ پر اے ݙساؤ، اے جیڑھی قبر وحشت تے کیڑیاں مکوڑیاں دا گھر ہے، آہدن اندھیرا ہوسی، ایندے اچ اگر روشنی کرݨی ہووے تاں کیا کروں؟ آپ نے فرمایا، ݙیوے چا کے نہ ونڄائے، سورۃ ملک پڑھ کے ونڄائے۔ ہیں؟ اللہ۔ موسیٰ علیہ السلام اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ سئیں، بندہ نہ ملوا۔ ملے کرو بندیاں کوں۔ ٻولو تاں سہی سہی۔ بندیاں کوں ملے کرو۔ میں ہک پیر کوں ہتھ ملاوݨ لڳا، آکھے بس تھی ڳیا۔ میں آکھیا ٹھیک ہے۔ میں روپیہ کڈھے 500 جیب وچوں، جیب وچوں کڈھ تے میں ول ایں کیتے، ول ملایا ہتھ۔ میں آکھیا ہݨ ملیں؟ قسمت۔ ڈاکٹروں کوں، ڈاکٹر ملدا ہی نہیں۔ اللہ دی قسم ہے، 2000 روپے فیس بھرے نے، کاؤنٹر تے نہیں ملدا۔ میں مزدور کوں مل، بھائی کیا ہے جی؟ بیماری ہے بھائی، ہوسی۔ حال یہ تیرا جسم ہتھ ٹھیک ہے، ملاوݨ ݙے، نہ پھوڑے نہ کہیں، ملاوݨ ݙے۔ السلام علیکم تاں کرو چا یار، کوئی ہاں نال تاں لاؤ چا یار۔ بندہ تاں ملوا۔ اچھا، بندہ ملݨا چاہنے والا، ٹر، گھر چھوڑ، گھر ٻیٹھے بندہ ملوا۔ آپ نے فرمایا، مولا اگر بندہ ملسی نشانی کیا ہے؟ اللہ کوں بندہ اللہ مل پوسی۔ اللہ دی پاک بارگاہ چ عرض کیتے، مولا کتھوں لبھاں؟ فرمایا، پورا جہان ہے بندے، اڄ بندے ہن نا جہان ہے۔ بندے ہن، بندگی کائنی، انسان ہے، انسانیت کائنی۔ پیو کوں قتل کرݨ والا پتر ہے، سکا پتر پیو کوں گولیاں کھڑا مریندے۔ انسان تاں ہے پر انسانیت کائنی۔ لب انسان ہے۔ آپ نے فرمایا، مولا کتھاں لبھاں؟ پورے جہان وچ بندے ہی بندے نے، میکوں پتہ کتھوں لڳسی کہ تیرا بندہ کتھاں ہے؟ اللہ فرمایا، ہکا جاہ ݙساواں، میرے موضوع نال جیڑھی متعلق ہے، میں قرآن دی آیت تاں کھڑا پڑھدا۔ فرمایا، ݙساواں بندہ کتھاں ہے؟ انہاں آکھیا، جی۔ فرمایا، جتھاں مردہ زندہ تھی ونڄے، میݙا بندہ اتھاں ہی ہے۔ پتھر مردہ ہئی۔ توجہ، پتھر مردہ ہئی، حرکت نہ کر سڳدا ہئی، ساکن ہئی، متحرک کائنا ہئی، ہکی جاہ تے پیا ٹردا کائنا ہئی۔ نبی سئیں پیر مبارک رکھا، قدم رکھا، اوہ پتھر اݙدا ہی ودا ہئی، نبی دے پچھوں ٹردا ہی ودا ہئی۔ موسیٰ علیہ السلام فرمایا، جی مردہ زندہ تھی ونڄے نا؟ جی۔ فرمایا، مردہ کیا چیز چاہواں؟ فرمایا، تیݙی مرضی۔ فرمایا، مولا سفر جو ݙاڈھا ہے، کیا کراں؟ فرمایا، ایویں کر، سوہݨا طریقہ ہے۔ اللہ دی ذات نے القاء کیتا آپ دے قلب دے اتے۔ کیا کیتا؟ فرمایا، ایویں کرو، دریا چوں مچھی پکڑو چا، اوکوں بھنو چا۔ بھن کے اپݨے توشہ دان چ رکھو چا، روٹی چ رکھو چا، روٹی چ رکھ کے ٻدھ کے ٹر پو۔ ساݙے بابیں دا پہلے پراݨا رواج ہوندا ہئی، گھرے پکوڑے بݨاوے نا، ٹکڑے بݨواوے نا، ول عدالت چ چا ویندے ہن، بھئی کیڑھا ہوٹل اتوں بندہ کھاوے ودا، ٹردا ہی راہسی تے کھاندا۔ اے پہلے بزرگاں دے رواج ایویں ہوندا ہے۔ آپ چلے ڳئے، کھاݨا بݨوائے نے، کھاݨا وچ جیڑھا سالن ہے، مچھلی ہے، بھنوا کے تلوا کے ٹر پئے۔ ہک جاہ تے بکھ لڳی، کھاݨا کھا ڳئے۔ ٻئی جاہ تے تھکے، درخت تلے سم پئے۔ جیڑھے درخت تلے ستے نا، تاں آپ دا خلیفہ ہئی حضرت یوشع بن نون۔ اے آپ دا خلیفہ ہئی۔ ویسے وی شریعت دا حکم ہے، سفر کیتا کرو، کلھے نہ کیتا کرو، ݙو ہو۔ مولا علی سرکار کول پچھا ڳیا، حضور بندے کوں جو میں نال لا کے ٹراں، میکوں کیا پتہ بندہ میݙا سڄݨ ہوسی یا دشمن ہوسی، ٹردا ودا ہوسی، ڄڑھاں کپیندا ودا ہوسی، یا میݙی رکھوالی ودا کریندا ہوسی۔ آپ فرمایا، اگر بندے کوں پرکھݨا ہووے، ترے چیزاں کرو تے بندے دا پتہ لڳ ویسی۔ میں کہیا، کیا کروں؟ آپ فرمایا، بندے رلے ٹرو، بندے دا پتہ لڳ ویسی۔ آکھے، اتھی پتہ نہ لڳے، ول کیا کروں؟ آپ فرمایا، ول ہوندے رلے کھاؤ۔ آکھے، اتھی پتہ نہ لڳے، ول کیا کروں؟ آپ فرمایا، ول ہوندے رلے کاروبار کرو۔ آکھے، اتھی پتہ نہ لڳے، ول کیا کروں؟ آپ فرمایا، ول تریہاں ڳالھیں کوں دریا دے وچ کوزے وچ بند کروں چا؟ انہاں آکھیا، جی ہاں۔ آپ فرمایا، ونڄو بازار وچ ہک پھل گھن آؤ، ہک پھل گھن آؤ، ہک چیز گھن آؤ، گھن کے اوکوں آ کے ݙو حصے کرو، ہک حصے کوں زیادہ کپو، ہک حصے کوں تھوڑا کپو۔ ہک حصے کوں زیادہ کپو، ٻئے حصے کوں تھوڑا کپو۔ آ تے اپݨے ہتھ اچ رکھو، تہاݙی مرضی پلیٹ اچ رکھو، تہاݙی مرضی ڈش اچ رکھو، تہاݙی مرضی اوندی خدمت اچ پیش کرو، جیڑھے طریقے نال تہاݙی مرضی۔ اوکوں آ تے ݙیو چا۔ اگر حصہ چاوے زیادہ، ایویں سمجھا ڄڑھاں ہی کپیندا ودے تے نال ہی ٹردا ودے۔ اگر حصہ چاوے تھوڑا، ایویں سمجھا حفاظت ہی کریندا ودے، محمد دی سنت ہی زندہ کریندا ودے۔ علی سئیں دا تجربہ۔ اللہ اکبر۔ جݙاں وی ٹرے کرو، ݙو بندے سفر وچ ٹرے کرو، ݙکھ سکھ دا کوئی پتہ نہیں۔ اے پچھلے ݙینہواراں دی ڳالھ ہے، ݙوہیں بھرا سبزی چا تے لاہور پئے ویندے ہن، خدا دی کرنی ایسی، ݙوہیں چلے۔ ونڈ نہیں ہوندی، تقسیم نہیں ہوندی۔ او مالک، او بے نیاز ہے، اوندی ونڈ توں صدقے۔ ایں وجہ واسطے مولا علی فرمیندے، رضینا بقسمۃ الجبار فینا، اساں رب دی ونڈ اتے اڄ ہی راضی ہیں۔ خلیفہ جی نال ہن، سم پئے۔ خلیفہ جاڳدا رہیا، سئیں سم پئے۔ آپ اڳلی منزل تک پہنچے، آپ نے فرمایا، یوشع انہاں کے جی، آپ نے بھکھ لڳی ہے، کھاݨا پیش کر۔ انہاں نے جلدی نال تندورا کھولا، رومال، تندورا کھولا، کھاݨا پیش کیتا، روٹی ودی ہئی، بھاڄی کائنا۔ کیا؟ روٹی ودی ہئی، بھاڄی کائنا، یعنی مچھی کائنا ہئی، باقی روٹی دے ٹکڑے ودے ہن۔ آپ نے یوشع کوں فرمایا، یوشع انہاں کے جی۔ آپ فرمایا، جے کھاوݨا ہی ہاوی تاں روٹی دے نال بھاڄی کھاویں ہا تے بھاڄی نال روٹی چا کھاویں ہا۔ بھاڄی ساری چک چھوڑی ہئی، مچھی جو ہئی تے روٹی بچا چھوڑی ہئی۔ او آکھے، قسم ہے میکوں ذات دی جیندے قبضہ قدرت وچ میری جان ہے، نہ میں روٹی کھادی ہے، نہ بھاڄی دا ٻورا کھادے۔ او آکھے، کیا کیتے؟ آپ فرمایا، بھل ڳیا۔ فرمایا، کیا بھل ڳئے؟ او آکھے، جتھاں ستے نہ ہاسے درخت دے تلے۔ او آکھے، جی ہا۔ فرمایا، مچھی اتھائیں زندہ تھی تے پاݨی وچ بھڄ ڳئی ہے۔ آپ فرمایا، کیا مچھی پاݨی وچ تیر تے چلی ڳئی ہے؟ انہاں آکھے، جی ہا۔ فرمایا، میں کیوں نہیں وی ݙسا؟ او آکھے، میں بھل ڳیا۔ آپ فرمایا، جیڑھے بندے کوں لبھدے ودے ہیں، جا ہی اوہا ہے۔ جتھاں بندے کوں لبھدے ودے ہیں، جا ہی۔ جیڑھے بندے کوں لبھدے ودے ہیں، جیڑھے بندے کوں لبھدے ودے ہیں، جا اوہا ہے۔ او آکھے، حضور، مچھی پاݨی چلی ڳئی ہے، ساکوں پتہ کیویں لڳسی بھئی مچھی پاݨی چوں کتھوں ڳئی ہے؟ اتھاں بندہ بھوں چا دے روڈ اتے ونڄے، پتہ لڳ ویندے بھئی۔ پتہ نہیں تساں اتے ول کیوں آندے وے۔ حالانکہ میں رستہ ٹھیک کیتی وداں، تہاکوں سمجھاوݨ واسطے ہݨ ڳالھ اونویں کرݨی پوندی ہے جیویں تہاݙا دماغ ہے۔ تے جݙݨ دی کتی چوراں نال رلی ہے تاں ہݨ کھرا لبھدا ہی نہیں۔ ہک سوراخی کوں میں پچھا، میں کہ سدھی ݙسی کروں، کہ ترے دفعہ لت تروڑوائی ٻیٹھا۔ ݙسیندا ول نہیں مرداں۔ نمھی ݙسیندا، اوں پیسے نہیں ملدے۔ مرداں۔ چپ کرینا ضمیر مردے، ٻولینا۔ آپ دی خدمت اچ آ کے، حضور، پاݨی اچ چلی ڳئی ہے، میں کیویں ٻولیساں؟ میں کوئی ڈر نہیں۔ او آکھے پاݨی اچ مچھی ودی ہووے، پتہ نہیں لڳدا کتھ ودی۔ تے تہاکوں کیویں پتہ لڳ ویسی؟ آپ فرمایا، اساں دنیا واسطے سفر نہیں کیتا، اساں کیتے بندے واسطے۔ تے بندے دا پتہ ݙسݨے خدا۔ جیڑھا اللہ دا مقبول بندہ ہووے نا، جیڑھا ہوندے در سفر کرے، خدا اوندے قدماں دا نشان مٹیندا نہیں۔ خدا اوندے قدماں دے نشان کوں باقی رکھدے۔ آکھے چلو پتہ لڳ ویندے۔ آکھے میں ٹھیک ہے۔ جتھاں ڳئے ہن، ریتلا علاقہ ہئی، دریا ہئی، تے دریا نال جیڑھا علاقہ ہوندے، او علاقہ ریتلا ہوندے۔ آپ جیڑھے واپس آئے ہن، جیویں ڳئے ہن، اوویں قدماں دے نشان لڳے پئے۔ جتھاں ستے ہن، سمݨ دے نشان ہی لڳے پئے ہن۔ جیڑھے درخت دے تلے ستے ہن، درخت دے اندر او درخت وی موجود ہئی۔ جتھوں پاݨی وچ مچھی تیر تے ڳئی ہئی۔ قرآن دی آیت دا ورقہ ولاواں چا۔ سُر تاں کائنی، پر سادے الفاظ نال سݨو چا۔ رب دا قرآن اعلان کریندے، فاتخذ سبیلہ فی البحر سربا۔ رب فرمیندے، جتھوں مچھی ٻݙ تے پاݨی وچ ڳئی ہئی، سرب آہدن سرنگ کوں، سرنگ ہوندی ہے تلے اتے ساری دیوار، زمین وچ خشکی نکل چکی ہے۔ جیویں جیویں مچھی ویندی ڳئی، سرنگ بݨدی ڳئی، پاݨی دا قطرہ ہی کائنا ہئی۔ حضرت موسیٰ علیہ السلام سرنگ وچ وڑے، ونڄ تے آپ خشکی دے علاقے وچ پہنچے، جتھاں ساری ریت ہئی، بندہ چادر پا تے ستا پیا ہئی۔ آپ فرمایا، السلام علیک یا عبدی۔ اڳوں بندے آکھیا، وعلیکم السلام یا موسیٰ کلیم اللہ۔ آپ فرمایا، تیکوں کیویں پتہ ہے میرا ناں موسیٰ کلیم ہے؟ آپ فرمایا، کمال ہے، جے اگر مچھیاں کوں زندہ کروا سڳدے ہیں، جیڑھا کجھ تیرے دل وچ خدا دی نگاہ چوں اوہی ݙکھوا سڳدے ہیں۔ مچھی پکڑی ہوئی زندہ تھئی ہئی یا بھنی ہوئی زندہ تھئی ہئی؟ کیا؟ بھنی ہوئی۔ بھنی ہوئی ہئی۔ بھا تے بھنی ہوئی ہئی، تیل اچ پکی ہوئی ہئی نا، پکی ہوئی ہئی نا؟ ٻولو تاں سہی۔ بودلہ بہار خلیفہ ہئی شہباز قلندر دا۔ ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بودلہ بہار خلیفہ ہئی شہباز قلندر دا، عثمان مروندی دا۔ تے خلیفہ ہئی حضرت خواجہ خواجگان بہاؤالدین دا۔ ملتان اچ جیڑھا وݙا جوان بہاؤالدین زکریا ستا پئے، اے مرشد ہے۔ جیڑھا سیہون شریف اچ ستا پئے، اے مرید ہے۔ مرید در بھڄدے وے، کہیں ویلے پیر کوں نہ ملو۔ شہباز قلندر سئیں جیلے پیر سئیں کوں مل کے ہتھ اچ ہتھ چا تے ٻاہر نکلے نا، تے ول آپ فرمایا، جیلے پیر پکڑݨ آواں ول وی پیدل، پیر پکڑ تے ونڄاں ول وی پیدل۔ ایویں ٻاہر جو آئے نا تے ہک عورت ٻیٹھی ہئی، چکی پیہندی، اوندے کول پچھونے، آپ فرمایا، اے جیڑھا پیر ٻیٹھے، ایندا ناں کیا ہے؟ آپ فرمایا، ٻیا تاں میکوں پتہ کائنی۔ آہدن سندھ اچوں ہک جوان ہے، جیندا ناں عثمان ہے، ہتھ اچ ہتھ ݙتی ودے۔ سبحان اللہ۔ میں آکھے پیر کامل ہے، اتھاں جیڑھیاں چکیاں ٻیٹھیاں چلیندین، او وی کامل ہے۔ تے اڳوں پتہ ہے عورت کیا مہݨا ݙتا؟ اوں آکھے میں سݨے جیڑھا آئے نا، او آیا ہی پیدل ہے، ایݙا وݙا پیر پکڑ کے ول ویندا ہی پیدل پئے۔ میں عورت مرد ہوندی نا، میں تاں اݙ تے ونڄاں ہا۔ بہاؤالدین زکریا ملتانی دا خلیفہ تے آپ دا مرید، نواں نواں پیر پکڑ تے پیا آندا۔ شہباز قلندر فرمایا، رناں ݙیون مہݨے، اڄاں ہی ٹراں پیدل۔ ایویں ہتھ دا اشارہ کیتونے، اݙے جو سہی تاں۔ چلدے چلدے سکھر روہڑی پہنچے۔ جیلے سکھر تے روہڑی سید صدر الدین گیلانی بخاری ٻیٹھا ہئی، مصطفیٰ کریم دی آل پاک دا فرد، اپݨے گھر اچ، اپݨے قبیلے تے خانداناں تے بیبیاں اچ ٻیٹھا ہئی۔ بیبیاں جلدی نال آ فرمایا، صدر الدین سئیں؟ انہاں آکھیا جی۔ آ فرمایا، ہک مرد ساݙی حویلی توں اتوں پرواز کر تے پیا ویندے۔ آپ انگل دا اشارہ کر تے جو تلے انگل کیتی، مرد تلے آ ڳیا۔ فرمایا، کیا کیتا ای؟ اوں آکھیا، پیر پکڑ تے پیا آناں۔ آ فرمایا، اوں اتنا نہیں سکھایا، ساریاں توں پردے ہی راز ظاہر نہیں کریندے، کجھ اللہ والے ہی ٻیٹھے ہوندے۔ او پیر کامل دا خلیفہ بودلہ۔ ڈھیر ساری دفعہ تساں ݙیکھ آئے ہوسو، ڈھیر ساری دفعہ تساں ݙیکھ آئے ہوسو۔ شب برات آلی عید تے